کیچ ءِ احوالکار ءُ نبشتہ کارانی گوما یک دیوانے I D S P ءِ چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ احوالکارانی رپورٹنگ ءُ دگہ جنجالانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ اے درگت ءَ اے گپ ہم دیما آرگ بوتگ کہ احوالکارانی جیڑہانی سفارش کنگ بہ بیت ءُ توار برز کنگ بہ بیت۔ احوالکار ءُ نبشتہ کاراں گوشتگ کہ پاکستان ءَ میڈیا ءِ آزادی ءُ اصل جمہوریت ءِ بحالی ءِ واستہ چست ءُ ایر ءُ گامگیج زورگ اژدری انت۔ چاگردی جیڑہ ءُ راستیں احوالکاری ءِ واستہ المی انت کہ احوالکارانی وتی مالی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بنت، تانکہ احوالکار پاک ءُ پلگار ءُ جوانیں رنگے ءَ صحافت ءِ پڑ ءَ وتی گاماں شریں وڑے ءَ ایر بہ کناں۔ احوالکاراں گوشتگ کہ اردو میڈیا ہرچ نیوز ءَ ہمے واستہ بریکنگ جوڑ کننت کہ آ وتی ریٹنگ ءِ گیش کنگ ءِ واستہ مہلوک ءَ وتی نیمگ ءَ دلگوش کنگ ءِ کوشست کننت، بلے دراصل بازیں انچیں نیوز استاں کہ بریکنگ نیوز ءِ رنگ ءَ ہم نہ جننت۔ اردو میڈیا بے سریں بریکنگ نیوز ءِ درچ ءَ مہلوک ءِ چاگردی جیڑہانی نیمگ ءَ دلگوش گور کنگ ءَ نہ انت۔